പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ അജബുകൾ കണ്ടു നബിയാൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. ജന്മം തന്നത് നീയല്ലേ, മരണം ഒരുക്കണ നീയല്ലേ,
തേടാം നേരം മഞ്ഞും നീർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കിൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരി തീരെ കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ കരയില്ലാത്തൊരു കരുണക്കടലെ കനിയണ രഹമത്തിന്നെ കഠിനതാപ മപ്പടിയെന്ന് തരണകി സാബിലെന്ന് ഹയാത്തിലും ഫിറാക്കിലും കരുണാവാരിധിയും പ്രജായില കൃപാനിധി ഉള്ളിലലിഞ്ഞു ചേർന്ന് തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ കരളുള്ളിൽ ഈമാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ കരളുള്ളിൽ ഈമാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ പാപം മുഹുതോളം എന്നാലും കുഫറാണല്ലേ അല്ലാ പാപികളെ കരകേറ്റിയതായ തേഗ് റൗഫേ സമദ വഫാത്തിലാം പുഞ്ചിരി മുഖമിൽ ചേർത്തു മടക്കം തരണേ വാബിയായിലാഹിനി മുമ്പിൽ അമിക്കും ഞാനേ തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കിൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി
പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോ പലവിധ ജബുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ ജപുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. ഒരു പറ്റം മാടുകളെ മേച്ചിടുന്ന പുതുമാ ഒരുമിച്ചു അലിമാബി വലിയവർ പേരുമാ ഒരു ദിനം മേച്ചിടുമ്പോൾ ഉള്ള കഥ മഹിമാ മഹിമ പൊൻ പുതുമാ പുതുമ പൊൻ മഹിമാ മഹിമ പൊൻ പുതുമാ പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോ പലവിധ ജബുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു. അരുമപ്പൂ നബിയാരെ നേരെ അടുക്കുമ്പോൾ മൗത്തുക്കൾ നബിയാരെ നോക്കുന്നു. അരുമപ്പൂ റസൂലിനെ വേഗം അവർ മൂന്ന് മലർത്തിക്കിടത്തി നെഞ്ച് കീറുന്നു. കീറിടുന്ന നെഞ്ചിൽ നിന്ന് ഹൃദയത്തെ എടുത്ത് കറുത്തൊരു ഈണക്കട്ട കളഞ്ഞവർ പുറത്ത് കാഴ്ച കണ്ടിറമ്പലത്ത് ഓടി വീടിനകത്ത് അലിമാബിന്നടുത്ത് കഥയായിരുത്തി അലിമാബിന്നടുത്ത് കഥയായിരുത്തി അടുക്കും മുമ്പവർ നബി തന്റെ ഹൃദയത്തിൽ ഹിമവെള്ളം കൊണ്ടു കഴുകിയിടുന്നു. അരുമപ്പൂ റസൂലോരെ കൽബ് ശുദ്ധിയാക്കി പിളർന്നുള്ള സ്ഥലം മുറിക്കൂട്ടുന്നു. പ്രവാചക റസൂലുള്ള തന്റെ ചെറുപ്പത്തിൽ അലിമാബി വസതിയിലാകുമ്പോൾ പലവിധ ജബുകൾ കണ്ട നബിയാരിൽ അലിമാബി മനം കുളിരാകുന്നു.
ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാം ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ, ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ, യാ റഹ്മാനല്ലാ. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാം മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ രാവിൽ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. അഖിലത്തിനും സബബ് നബി, സൗഭാഗ്യമാണ നിരാവ്, അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ്, നബിയാണെനിക്കെന്നും ജീവ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാം മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹിറയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹിറയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ്, അതിൻ വഴിയേ തുടരുക നീ, അതിലാണ് സ്വർഗീയ നേര്, മരുഭൂവിലെ പൂനിലാവ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാം മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ, ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ, യാ റഹ്മാനല്ലാ. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാം മീമ നബി, ജഗമാകയിലും കരുണാമൃതമേ, റൂഹി ഫിദാനിധിയേ. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح
صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شادوا المحامل
وتنادوا لي رحيلي جئتهم بالدمع سائل قلت اكفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل لحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرين أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا
حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات أموري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول دهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله
عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد كهف الله في أمان قلب حاذر مأوى الضعيف ضمان قصد ناظر غوث الذي في البحر كان كعاثر يا سيد السادات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد كم من كرامات بدت للناظر وخوارق العادات عند الحاضر وحلا كمالات بوجه الناظر لك سيدي يا شيخ عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد من صلب نصل رسول رب قادر من نهج محي الدين عبد القادر غوث المشائق نور بدر بادر يا طيبا بذات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد جاهدت في الله المعين الفاطر بالباطن الصافي وحسن الخاطر وخيار أعمال ودمع ماطر يا مؤثر القربات عبد القادر يا ربي صل على النبي محمد
منجي الخلائق من جهنم في غدي وعزوبة طابت وتقوى الغافلين وزهد في الدنيا بقلب نافر والحب للمولى بشوق وافر يا سامي الرفعات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كم زار روضك من شريف كابر من علم أو فاضل أو تاجر حتى النصارى بل برى من خاسر يا مبطل العاهات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا صاحب الناهور كل ناصر في السمع والعلا وحسن الباصر وبطول عمر لا بعمر قاصر يا مجمع الخيرات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كل ملاذ يوم فخر الفاخرين لشدائد الدنيا ويوم آخر وذخيرة ليوم ذخر الذاخر يا عالي رتبات عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي صلى الله على النبي الطاهر ولا لذكره ذخيرة ذاخر والصحب والتنباع أهل مفاخر وعليكم يا شيخ عبد القادر يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي